هيڏي نهاريو، اهي ماڻهو توهان کي ڀلائن ٿا، الله جي ذات جو قسم آ، اسان آل بيتن کي مڃيندا آهيون. اسان چو پنجتن کي، چو جيئن پنجتن پر ڪن تيئن چار يار به. چو چو جيئن چو پنجتن پر ڪن تيئن نبي سائين جون گهر واريون به. چو جيئن پنجتن برهه ڪن تيئن اما عائشه به. ڳالهايو ئي نٿا. چو جيئن پنجتن پاڪ ڪن تيئن جو اما عائشه به. ڳالهايو ئي نٿا. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، ڪيئن ٿيا پنجتن پاڪ؟ اچو ته سمجهايانو. نبي سائين مباهلو ڪيو ڪافرن سان، ندعو ابنانا و ابناڪم و نسانا و نساڪم و انفسنا و انفسڪم ثم نبتهل. سائين جن ڪافرن کي چيو ته توهان به پنهنجا ٻچا ٻار وٺي ميدان تي نڪري اچو، مان به ٻچا ٻار وٺي ميدان تي نڪري ٿو اچان. پوء الله کان دعا ٿا گهرون جيڪو حق تي هجي اهو بچي وڃي، جيڪو ناحق تي هجي تباهه ۽ برباد ٿي وڃي. ان وقت نبي سائين جن ها ها اما فاطمه کي به وٺي آيا. ان ٽيم تي نبي سائين جن حضرت علي کي به وٺي آيا، امام حسن حسين کي به وٺي آيا. سائين جن بيٺا رهيا، ڪافرن مان ڪوئي نه نڪتو آ. نبي سائين پنهنجي رحمت واري چادر مبارڪ لاهي مٿو وجهي چئني کي فرمايو، اللهم هؤلاء اهل بيتي، او منهنجا الله سائين اهي منهنجا اهل بيت ٿي، هنن کي دنيا ۾ به آباد آخرت ۾ به هنن جا ٻيڙا پار فرمائجان. هاڻي تنهنجو ۽ منهنجو عقيدو ايمان آ. نبي سائين جي چادر مبارڪ پاڪ ها ها ان پنجتن جي مٿون آئي، منٽ يا اڌ منٽ يا سيڪنڊ ته اهي پنجتن پاڪ ٿا ٿي وڃن. پوء ڇو مٿو خراب ٿيو ٿي، ڇو دماغ ڪم نٿو ڪري؟ جيڪا مان عائشه ان چادر مبارڪ ۾ نبي سائين سان 9 سال راتين جا گذاري ٿي، سڀ وڏي آواز سان چيو اها تو امان به اسان جي پاڪن پاڪ آهي.